تیارو تشویر اڑاو با قدر دان رسول اللہ تیارو تشویر اڑاو با قدر دان رسول اللہ سایا لئی اللہ با قرآن رسول اللہ سایا لئی اللہ با قرآن رسول اللہ تیارو تشویر اڑاو با قدر دان رسول اللہ تیارو تشویر اڑاو با قدر دان رسول اللہ ہر خوا تا چی حالت و تورش پی وی ترگ مئیوی ہر خوا تا چی حالت و تورش پی وی ترگ مئیوی راڑائی دی جان تکری سبحان رسول اللہ راڑائی دی جان تکری سبحان رسول اللہ سایا لئی اللہ پاپا قرآن رسول اللہ سایا لئی اللہ پاپا قرآن رسول اللہ نظر